کہ ہرا ٹائما نماز نا وقت بریک تو گڑا دا غافل مفسہ صحابہ کرام آک۔ رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار۔ اللہ فرمائفک، نرینہ غاک ہمو کہ ہرافتے غافل کپک اوفتا تجارت، اوفتا خرید و فروخت، انت اسے آن؟ اللہ نا ذکر آن اوفتے غافل کپک، نماز نا ادائیگی آن اوفتے غافل کپک، اوفتا خرید و فروخت، اوفتا مصروفیت، اور اے پین انت گڑاسے آن؟ زکوٰۃ ادا کننگ آن او غافل مفس۔ انت اسے کن؟ اللہ پاک صحابہ کرام آتا خوف انا قرآن کریم نا ہندا آیت ءِ، یخافون یوما، او ہموز دے آن خلیرہ کہ ہراز دے آ است اور خنک چپی مرور۔ یخافون یوما تتقلب فیہ القلوب والابصار۔ خوف خدا والا اسر۔ اللہ پاک کلام الہی، اللہ پاک تینا کلام نا ذریعہ اٹ ہرا نصیحت آتے نازل کرے، صحابہ کرام آک اوفتے تینا سینہ ٹی جاگہ تسر اور کامیابی حاصل کریر۔ اور ہرا بندغ کہ دا نصیحت آتا عمل کروف، نصیحت قبول کروف، او دیرو؟ دا تو ہمو اسرہ نصیحت قبول کروکا، اوفتا نشانی ہندا ئس۔ اللہ فرمائفک اوفتا است ٹی خوف مس، او نصیحت قبول کرور۔ ویتجنبها الاشقی، اور مر مرو دا نصیحت آن، قبول کروف نصیحت ہمود کہ ہرا بھلو بدبخت اسے۔ بھلا بدبخت نصیحت قبول کروف۔ دا نصیحت اگر قبول کتو دن نا نقصان کرو، دیرے نقصان چو؟ کس ئنا نقصان مروف۔ اللہ فرمائفک اونا انجام انت مرو کہ ہرا نصیحت قبول کتنے، الذی یصلی النار الکبریٰ، کہ ہمو بندغ کہ ہرا نصیحت آن مر مس، نصیحت نا وخت آ نراکہ، اسہ طرف اسے آ مسکہ، نصیحت ءِ قبول کننگ نا او پروگرام ءِ ہی کتوکہ۔ ہرا ٹائما نصیحت کروکا نصیحت کریرہ، او مہالو آن تینا ذہن اٹی ہندا ہیت ءِ شاغاکہ کہ دا اخس ہیت کے دافتا کنے عمل کروئی اف۔ ہندا مقصد کہ اگر کس نصیحت بنگکہ تو گڑا اونا انجام انت مرو؟ اللہ فرمائفک کہ او بھلو خاخر اسے ٹی داخل مرو، نار الکبریٰ۔ اوڑے انت حال مرو؟ دوزخ ٹی حالت انت مرو؟ داکا پد ئنا آیت ٹی اللہ فرمائفک، ثم لا يموت فيها ولا يحيا۔ گڑا نہ او عذاب ٹی ہرا ٹائم گرفتار مسک، گڑا نئے اوٹی زندگی مرو، نئے اوٹی موت مرو۔ زندگی انت زندگی اس مرو کہ ہر طرف خاخر مرے، اور موت بھی افک۔ دا کہ اسہ دنیا ٹی کس تکلیف اس مرے، بے ہوش مرے، زیادہ تکلیف مرے، وفات کیک۔ اللہ فرمائفک دا کھین نا سلسلہ اوڑے مروف، اور زندگی و زندگی دیر زندگی پارو۔ اللہ فرمائفک، ثم لا يموت فيها ولا يحيا۔ دا ہمو بندغ آتا قصہ اسکہ کہ ہرا نصیحت آن مر مسرہ، اللہ پاک نا کلام نا آیات آتے اسہ خفان بنگرہ، ایلو خفان کشارہ، تینا زندگی ءِ غفلت اٹ گزارارہ، لیکن ہرا خوش نصیب آکو اللہ پاک اوفتا بھی ذکر ءِ فرمائفے۔ دا اللہ پاک نا کلام نا انداز ءِ۔ ہراڑے دوزخ نا ذکر ءِ کیک، اوکا پد جنت نا ذکر ءِ کیک۔ کافر آتا، منافق آتا ذکر ءِ کیک، اوکا پد وری مومن آتا ذکر ءِ بھی فرمائفک۔ دا ہرا ذکر اسکہ ہموفتا کہ ہرا خاخر ٹی مرور، اللہ نا عذاب ٹی گرفتار مرور، نصیحت ءِ وے قبول کروکا، لیکن ہرا نصیحت ءِ تینا سینہ ٹی جاگہ تسر اور عمل کریر، جوانو عمل کریر، تینا مقصد حیات ءِ سمجھار، نیکی نا کاریم کریر، بدی آن مر مسر، اللہ نا حق آتے بھی سمجھار، اللہ نا مخلوق نا حق آتا بھی خلیسرہ۔ اللہ فرمائفک، قد افلح من تزکی، تحقیق بے شک کامیاب مس ہمود کہ ہرا تینا باطن ءِ صاف کرے۔